اي ڇورا! اي ڪڄاڙو! اي ماڻهوء جي کنڌي جو ته هي حال لڳو پيو آهي. آئون ته هيار پيو ڏسان. اي جي وکر رکال تي ڏينداسين، اي ته پوء کنڌو ته اهڙو ٿيندو نه. اي حالت ڏس، اي حالت ڏس، سڄي بندي ڪاري لڳي پئي آهي. اي مک ته هي سڀ کنڌا ساريا پيا آهن، اي ڏسي ڪڄاڙو ڪندين. اي ورهيه جو هي حال لڳو پيو آهي. اڙي ڪڪر نه وٺو ته. ماڻهو پئسا ڪٿان ڏيندا، ڪٿان ڏيندا. هي ڳالهه ته تو جي صحيح آهي سيٺ. اي پنهنجو ڪاروبار ته سڪار سين آهي. اڙي تڏهن ته چوان ٿو جي ڏڪار ٿي پيو، پئسا نه مليا ته پاڻ ته پنڻ جهڙا ٿي وينداسين، پنڻ جهڙا. اي سيٺ، اي رب ڪندو ته سارنگ سار لهندو. اي هريان ڀريان تون ائين دل ملاء. ٻيلي آئون ته چوان ٿو اڄ کان پوء ماڻهوء جي رکال بند ڪري ڇڏ. اي ڪنهن کي به مه ڏيان. اڙي آئون ته توکي اهو ٿو چوان ته جيڪو به ماڻهو هٽ تي اچي نه ته ان کي وکر رکال تي نه ڏي. اي جيڪا تو جي مرضي سيٺ. اي تون پاڻ سيٺ آهين، اي جيڪو تو جو حڪم. خبردار! جيڪڏهن ڪو رکال وارو ماڻهو اچي نه ته ان کي خالي روانو ڪري ڇڏ، خالي خالي. اي هائو سيٺ هائو، اي سمجهي ويم، اي اهڙو به ويل ڪيم آهيان. اي هائو هائو، وڏو معتبر آهين. اٿ، ويل ڪيم. تو ته منهنجا کنڌا کڻي ڇڏيا. آئون هاڻي سمهي پيو. سمهه سمهه بر. هو چمڙا پاڻ کي ته ننڊ ئي ڪونه پئي اچي. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.